حاجي امداد صاحب جا نينگر، الله حاجي امداد صاحب جا نينگر، گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر، الله گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر، حاجي امداد صاحب جا نينگر، الله حاجي امداد صاحب جا نينگر، گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر، الا گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر. بڻيو هڪ گهوٽ آ يحيٰ، مٺيون مرڪون وريون آهن. اڱڻ هن گهوٽ جي تي اڄ بتيون سڪ جون ٻريون آهن. بڻيو هڪ گهوٽ آ يحيٰ، مٺيون مرڪون وريون آهن. اڱڻ هن گهوٽ جي تي اڄ بتيون سڪ جون ٻريون آهن. ڪيا احسان او ڪيا احسان آهن هي قادر الا ڪيا احسان آهن هي قادر گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر الا گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر حاجي امداد صاحب جا نينگر الا حاجي امداد صاحب جا نينگر گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر وه واه گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر گلابن جي گلن جهڙو بڻيو هڪ گهوٽ ٻيو آهي اهو حافظ ايوب آهي خدا اولاد ڇڏيا لاهي. گلابن جي گلن جهڙو بڻيو هڪ گهوٽ ٻيو آهي اهو حافظ ايوب آهي خدا اولاد ڇڏيا لاهي ڇلي پيو آ خوشين وارو ساگر الا ڇلي پيو آ خوشين وارو ساگر گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر واه واه گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر حاجي امداد صاحب جا نينگر الا حاجي امداد صاحب جا نينگر گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر واه واه گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر. بڻيو ٽيون گهوٽ زڪريا، ڏينهون ان کي به واڌايون. اميدون رب پڄايون ٿس، خوشيون در تي ڪهي آيون. بڻيو ٽيون گهوٽ زڪريا، ڏينهون ان کي به واڌايون. بڻيو ٽيون گهوٽ زڪريا، ڏينهون کي ٿا واڌايون. اميدون رب پڄايون ٿس، خوشيون در تي ڪهي آيون. ٿيو راضي خدا پاڪ پرور، الله ٿيو راضي خدا پاڪ پرور. گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر وه واه گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر حاجي امداد صاحب جا نينگر الا حاجي امداد صاحب جا نينگر گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر الا گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر جڙي جوڙا پيا آهن سڄي اڄ سي جتن جي لئي ابو ڀائر چاچا خوش ٿيا ٺهي اڄ سي جتن جي لئي جڙي جوڙا پيا آهن. سڄي اڄ سيج تنهن جي لئي. ابو ڀائر چاچا خوش ٿيا، ٺهي اڄ سيج تنهن جي لئي. رب سائينء سجائي ڇڏيا گهر، الله رب سائينء سجائي ڇڏيا گهر. گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر، واه واه گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر. حاجي امداد صاحب جا نينگر، گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر، واه واه گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر. ادا شادي ڪرڻ بيشڪ نبيء سهڻي جي سنت آ، گناهن کان بچائي ٿي رکيل شاديء ۾ فرحت آ. ادا شادي ڪرڻ بيشڪ نبيء سهڻي جي سنت آ. گناهن کان بچائي ٿي رکيل شاديء ۾ فرحت آ. سدا خوش خوش جيئن جڳ ۾ دلبر الا سدا خوش خوش جيئن جڳ ۾ دلبر گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر واھ واھ گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر حاجي امداد صاحب جا نينگر الا حاجي امداد صاحب جا نينگر گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر واھ واھ گهوٽ آهن بڻيا اڄ ٽي ڀائر هي شهزادو محبت سان مبارڪ ڏي ٿو تن کي هي شهزادو محبت سان مبارڪ ٿو ڏي تن کي اچي شاديء جي محفل ۾ مبارڪ ٿو چوي تن کي هي شهزادو محبت سان مبارڪ ٿو ڏي تن کي اچي شاديء جي محفل ۾ مبارڪ ٿو چوي تن کي اڄ آهي خوشين وارو منظر الا اڄ آهي خوشين وارو منظر ڳوٺ آهن بڻيا اڄ ٽي ڀائر حاجي امداد صاحب جا نينگر الا حاجي امداد صاحب جا نينگر ڳوٺ آهن بڻيا اڄ ٽي ڀائر ووا ڳوٺ.